اٹھی کم کر، ارباب آوݨ والا، خیر ہے؟ اوئے مرے ہݨ تے ستا نیندر دا جھوٹا آندا پیا ٹھڈے چھاں تلے۔ اٹھی میرا بھرا کم کر، ارباب آوݨ والا، پتہ نہیں لڳدا، تنخواہ تک ݙیندا پتہ نہیں ݙیندا۔ اٹھی، اٹھی، اٹھی کر۔ ایں ارباب کنے میری کو چیل چھڑواویں آ۔ بھرا تیرا سارا کجھ تھی ویسی، توں سکھا تھی ویسیں سوہݨا بھرا۔ اے رے کپڑے میں نال رکھی ودا، کہیں ٹائم میں پاکستان یلا۔ میکوں پتہ ہے میرا سوہݨا بھرا، توں یلا تھیوݨ والا ہے۔ منحوس بندے دے کم آ جو مرے، توں پاکستانی وی میرے تے ترس نہیں میں کریندا۔ یار کیا کروں ہݨ، آ ڳیوں۔ آ جو ڳیوں۔ اے جیڑھے ہک پتھر ہے نا، ہاں۔ اے ترتیب ہے، ݙیکھاں، ٹھیک ہے نا؟ اے سوہݨا سوہݨا بڑا ارباب خوش تھی ویسی۔ میں اے ترتیب کر رہے ہیں پتھراں دی، ٹھیک ہے نا؟ ارباب آئے خوش تھی ویسی۔ اللہ، ارباب کݙاں خوش، ارباب کݙاں خوش تھینے؟ میں کݙاں خوش تھیساں؟ جݙاں ارباب مرسی، میں وݙا خوش تھیساں۔ یار، نہیں کرینا، نہیں کرینا۔ او ارباب آوݨ والا ہے، او۔ اوئے چھوڑ ارباب کوں۔ ٹائم تے ݙیکھ، ٹائم۔ ارباب آوݨ والا ہے، سیٹنگ کر، سیٹنگ کر، جلدی کر۔ نعم ارباب۔ سلام۔ وعليكم السلام. كيف حالك يا ولد؟ الحمد لله، تمام زين. هذا نفر يعني حق كمال؟ هذا في جديد. بندہ؟ والله جديد. أيوة. في پاکستانی ولا بنگالی؟ لا، لا، پاکستانی. والله. کیا لوڑ ماری کھڑے؟ خبیث۔ ماشاءالله، ماشاءالله، ماشاءالله. او برباد تھیویں۔ ماشاءالله، ماشاءالله. هذا نفر مية مية. باكستاني اسمه ايش؟ هذا والله غفار. غفار في؟ أيوة. في پاکستانی؟ أيوة. پنجابی؟ لا، لا، پاکستانی. سرائیکی. ماشاءالله، ماشاءالله يا ولد. لعنت اللہ۔ ٹھیک ہے، تکڑا ہے۔ والله الحمدلله، الحمدلله. اللہ کرے تیرے ساریاں ٻکریاں مرن۔ ماشاءالله، ماشاءالله، ماشاءالله. والله نفرات مية مية. والله ہک ٻکری نہ راہوے تیݙی، بھیݙوں مرن تیݙیاں۔ شكرا، ألف شكرا. والله أنت مضبوط. اٹھ مرن۔ ماشاءالله، دعا، دعا منگ۔ سوي دعا، سوي دعا۔ سوي دعا۔ اے کیوں نہ آکھاں، سارا ذلیل۔ ايش قول؟ أنا حقك، أنا في ايش قول؟ او شو هذا، شو هذا قول؟ هذا مشان هذا أرباب في زين، والله زين. والله أنا أعطي، والله أنا أعطي هدية زيادة، والله، والله. ذلیل کیتی پئی منحوسا۔ والله، والله، ايش ذليل في، أنا في شو معلوم، ايش قولوا؟ او قول، هذا أرباب في مية مية، والله. مولانا أرباب مية مية. ماشاءالله، ماشاءالله، ماشاءالله. سوي شغل ترتيب، خلي، شلو. أنا رو، أنا نظر، أنا رو، شو إكسترا؟ طيب، أنا رو إكسترا. سوي شغل ترتيب. أنا في ملم، ملم. طيب. او ونڄ وے منحوسا، ونڄ۔ ماشاءالله، لوڑ ماری پئی سویرے دا۔ ماشاءالله. والله غفار أنت كويس. والله أنا مکالا ہے۔ والله، والله كويس. الله يعطي جزاء. خلي، أنا رو. طيب. میرے کیا تنخواہ دا کیا دے؟ او تے 1100 تنخواہ درہم ݙیساں۔ ٹھیک ہے نا؟ پنج چل تے کتر ݙیساں۔ بھائی خیال کریں متاں ڳلواں، متاں مندے کھڑا کردا۔ ارباب میݙا مية مية ہے، والله۔ اچھا۔ اچھا، منحوس بندے دا بھوڳ بھڳے نوں۔ بر تھیوے یو ارباب بݨیا ودے۔ بھوکا۔ سیٹنگ کر، سیٹنگ کر، سوہݨے سوہݨے۔ ہاں، سیٹنگ کر، سیٹنگ کر۔ توں ملا آدھا ارباب بݨیا ودی، اوندے کنے زیادہ سیٹنگ کر، سیٹنگ کر۔ آپ کم دے راہ کائنی۔ سیٹنگ کر، سیٹنگ کر۔ ہݨ کو ٹکر پاݨی کچھے بکھ کنے مر ڳیوں اساں۔ میݙا سوہݨا بھرا ٹاپ لاوݨے تاں ٹکر آپ پکاوݨ، میں خوش تھیا ٻیٹھا ہاں۔ کیا؟ اٹا شٹا نہیں لویدا، میں پکیا پکایا گھنساں۔ اٹا آپ لوݨے۔ میݙے کپڑے ڄݨوں لاتھن تھئے۔ ہاں، میں ٹکر۔ اچھا، تے اگر بھوڳ بھڳیساں، ٹکر پکا ݙیساں، تے ڳلھاں اچ ݙیساں۔ ٹکر بھاجی، میں اے دیگڑیاں دا کم نہیں کریندا، متاں توں آکھیں دیگڑیاں چاڑھے۔ یا اتھاں کیا کرݨے توں؟ پچھے ہوٹل تے پاکستان کھڑ تھیواں، 1500 دی مہر ملدی ہے۔ وݙے کے کم نہیں تھیندا بابا، میں اپݨا تھکا پیا ہاں۔ اے اپݨا بھوڳ آپ بھوڳ۔ اوئے مویا مرے، ای ماری مار ݙے کے، ای سیٹنگ کر بابا۔ اوئے میں نہیں، توں جیویں سیٹنگ تھیندی اپݨی آپ کر بابا، اے۔ هلا نظر. ہاں، یہ چھوڑ، هلا نظر. ليش في، ليش في اجلس؟ ايش ترتيب يا كلبك؟ بھائی برباد کیویں کم کرنا۔ قوم يلا قوم شغل۔ ہاں، قوم شغل۔ اے میں کوئی روپیہ دی ہے بڑا۔ والله۔ ہاں، والله۔ مجنون۔ ايش سوي شغل ما في؟ ایویں کم کریندے، میں کیویں کریندے؟ خلي يعني سوي كلام. او آہدا پئے چپ کر تے کم کر۔ میں بقول ریت کینسل ہو جائے۔ طيب۔ کینسل کر۔ کینسل، کینسل بابا۔ أنا ودي پاكستان، أول ودي سجن أنت. ہاں، پاکستان۔ پاکستان دا بے نہ پہ گھنی تے سوي ترتيب۔ سوي ترتيب، شغل أنا أبغى ترتيب. أنا في معلوم. میں وہ أنا، یہ پاکستان کوں مندے کردا پئی، گھٹے سے سیاما۔ خلي۔ پاكستان مية مية، أنتم ممكن في مجنون. پاکستان کوں ڳالھ نہیں پہ کر۔ والله۔ ہاں، والله۔ پاکستان مية مية. پاکستان، ایویں گھٹ سے پیسہ سی، میݙے ملک دا ناں کی دوست۔ خلي، خلي۔ أنا خلي، يا كلب. پاکستان کوں مندے کر توں۔ روح وخر يا حرامي. ليش سوي كركر؟ كلبك. ما في كلام عندك؟ ما في احترام؟ شوي صبر، شوي صبر، شوي صبر. أنا آخر كلام. أنا ودي باكستان. في كلام. هاي، هاي، في معلوم. ہیندے پائے 1000 روپے دے راہ تے میں اپݨے پاکستان کوں ڳالھیں کڈھواواں، میں کوئی مزدوری نہیں چاہیدی۔ میݙا سوہݨا بھرا، ہوں توں ڳالھیں نہیں کڈھیاں۔ اے پاکستان، پاکستان۔ پاکستان میاں میاں آکھے چنڳا زبردست ہے، توں ختم ہے، مجنون ہے آکھیسی۔ سݨدا پئیں نا؟ اوئے اوہدا پیا پاکستان ختم، ڳالھیں کڈھدا پیا پاکستان۔ بھائی کائنسی آکھیا بھائی یار، توں ودی سڑیا۔ ہک دفعہ ایکوں ڳول آ، ایکوں میں او سزا ݙیساں نا، چاہے میکوں موت ہی آ ونڄے، میں پاکستان کوں ڳالھیں کیوں کڈھیسی۔ اوندا علاقہ ایسا کیا کر سڳدو؟ میں ہر کوئی مسکین لوکوں۔ میں بے غیرتی دا ٹکر نہیں کھاندا، جیڑھا ملک کوں ڳالھیں کڈھے۔ غیرت دا ٹکر ودا کھاندے تھا، ٹکٹاں بھر تے خوش تھی کھڑے۔ بابا، میݙا ڳالھ سݨ۔ غیر ملک کماوݨ۔ غیر ملک وینداں، لیکن میݙے ملک کوں، جیڑھا میݙی قوم کوں ڳالھیں کڈھسی، میں اوکوں نہ چھڑیساں۔ اے ہر ویلے دا پاکستان ہے، ہاں یہودی پاکستان ہے۔ ایویں مزدوری کرݨا پیوں، اساں کوئی بے غیرتی دا ٹکر نہیں سے کھاندے۔ ہاں، سارے ملک کوں کوئی ڳالھیں کڈھے۔ عقل کنے پیدل تے نہیں ویں غفار، توں میݙے آسرے تے ہیں، اللہ دے آسرے تے ہیں، توں روزی کر میݙا سوہݨا۔ تیݙا ہی تے ایہو آسرا ہے، آپ ہوں دا ایہہ کرݨا کھڑا ہوندی، لش پش گھتی پیا ہوندی، ٻوہاریاں ݙتی پیا ہوندی، خوشامد، خوشامد کروں اپݨا پاکستان ہے کروں، تاں ٹکر تے رہے۔ اے خوشامد دا ٹکر میں نہیں کھاندا۔ میݙا اپݨا ٹکٹ کروا، میں گھر وینداں۔ ہاں۔ ای تبو اچھا، اے مہینہ تے لا۔ کوئی مہینہ نہیں لڳدا۔ والله أنا حق كمال في، والله مجنون في غفار باكستاني، والله مجنون. أنا في مخ زعلان، إن شاء الله أنا ودي اليوم، اليوم ودي باكستان إن شاء الله. غفار بھرا، ݙیکھ توں کیݙا خسارہ کر تے۔ توں ٻکریاں ویچیں، مال ویچیں، سونا روپا ویچیں، ٹھیک ہے نا؟ توں تاں غیر ملک آ ڳئیں، مہربانی کر، ہݨ کم کر۔ ارباب میں کیا جواب ݙیواں؟ کئی میݙی بےعزتی کیتی تیرے سامݨے۔ تیݙی بےعزتی ہے، میݙی کائنی۔ میں دا اے روزی میکوں نہیں چاہیدا خوشامد والا۔ توں خوشامد، اتھاں آہدا میں ارباب میݙے بغیر رلیندا نہیں، جیویں آہدا اتھاں مرے ہوندے، ٻوہاریاں ݙتی پیا ہوندی۔ منحوسا۔ اوئے یار، تیکوں عقل کنے پیدل تے نہیں، منحوس تے نہیں وے۔ ادا میں ایندے کنے ہک لحظہ ہی نہیں۔ میݙی ڳالھ سݨ، میݙی ڳالھ سݨ، میݙی ڳالھ سݨ دی۔ سوہݨا بھرا ݙیکھ، غفار بھرا، توں مال ویچ، ہر شے ویچ توان تھی، ٹھیک ہے نا؟ اوئے مال سود تے پیسے چا آیاں، لیکن میݙے کنے خوشامد دا روزی نہیں تھیندا۔ یار چمچہ گیری کرݨی پوندی یار، کرݨی پوندی ہے۔ تیری ڳالھ ٹھیک ہے، میں کرینداں، ٹھیک ہے نا؟ میکوں 4 سال، 5 سال تھئے ہونے، تیرا مہینہ کائنی تھیا کہ مہینہ لعنت ہے تیرے تے، چمچہ گیری کر کے روزی کماندا کھڑیں۔ یار کیا کروں اوئے یار، شاباش ہے تیرے ایمان تے۔ بڑی ڳالھ ہے یار۔ روزی دا وعدہ اللہ کیتے، پیدا کیتے تے وعدہ کیتے۔ او تاں سبحان اللہ ݙیسی، ٹھیک ہے نا؟ یار، انہاں تاں بکھیاں کنے روزی ساݙا رکھیسی۔ تیری ڳالھ ٹھیک ہے، کائنسی رکھیا۔ یار ہݨ حیلہ جو کرو، کرݨا تے ہے۔ نہیں کرݨا، ݙس۔ ادا میں گھر وینداں وے، ڳالھ ہے سدھی۔ میں نہیں کھڑدا اتھاں۔ گھر توں کیا چاوݨ ویندوں تاں؟ میں اتھاں ہی ویساں، چھولیاں دی ریڑھی لیساں، مزدوری کریساں، اتھاں میں ہک منٹ ہی نہیں کھڑدا۔ جے تیرے کنے چنڳائی تھیندی ہے تاں میکوں پاکستان بھیج۔ السلام عليكم. وعليكم. هلا يا قوم. قوم. ايش في؟ والله بكره انا اشوف في قر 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 قر. ايش مشكلة؟ هذا نفر ايش مشكلة؟ ممكن في كبير حرامي باكستاني. كله نفرات مية مية. والله كله نفرات باكستاني مية مية. هذا نفر اكبر حرامي. پاکستان دا ناں نہ گھنی۔ اكبر حرامي والله. كي دخلة؟ انا اتي جوازات، انا اتي ويزا. اللہ دی شان ہے، اللہ دی۔ وݙا توں عربی بݨیا وسی، ہاں۔ خلي ابقى كنسل. والله اقامة فيه. يلا قوم باكستان، ما ابغى. خلي. اے سارے پاکستانی جھنڈے کوں اچھل لڳا۔ خلي۔ خلي۔ ما ابغى. ہݨ ٹھیک تھیا تاں۔ والله قوم. يلا، ما ابغى اعمال، ما ابغى اعمال. خلي ارباب، خلي۔ خلي، كلم، كلم هذا. ودي جيب شنطة. انا ودي المهمة. پیسے کڈھوا۔ پیسے نہ، او کینسل کیتے نا، سویرے ونڄ اپݨا ٹکٹ لڳ۔ نہ یار، میں 5 لکھ دا ویزا گھدی کھڑا، میں کوئی نہ، نہ، نہ۔ نہ، نہ، نہ۔ ارباب، ہاں، اے غلطی، ارباب، ارباب۔ ما كلام، ما كلام، قول لك، ما كلام، غلطي، ما كلام، غلطي۔ بس۔ قول لك۔ مسكين، مسكين۔ والله انت ما هو مسكين۔ ارباب، والله هو مسكين۔ اے مسکین۔ والله هو مسكين۔ ٻکریاں ویچ کے آیا، بھیݙاں ویچ۔ ايش بکری؟ بکری، پاکستانی بکری۔ ہائی، ہائی، ہائی۔ طيب۔ ہاں، میں غریب ہاں، سود تے پیسہ چاہیا۔ بابا في، انت ماما في۔ اماں ہے وی۔ ہاں۔ ابا ہے وی۔ ہاں۔ اخو في۔ ہاں۔ بزورا في۔ ٻچے ہن، ٻچے، رن ہاں، ہے۔ بلو بلو ٻچے نہیں ہوئے۔ ليش قوم انت پاكستان يا ولد؟ ليش قوم انت پاكستان؟ او آہدے، توں کیوں گر گر کرن، کم کیوں نہیں کرنا؟ یار، کم میں کریساں ہݨ۔ کریسیں، پکی ڳالھ۔ ايش قول هذا نفر؟ او قول انا ترتيب ما في مشكلة۔ طيب۔ هاي، هاي۔ انت مسؤول؟ انا مسؤول، ما في مشكلة۔ انا ثاني مرة الى الاردن۔ طيب۔ لا، لا، ما في نوم، ما في هذا ثاني كلام. يلا، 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 ما في مشكلة. انت زي ولد، انا حقك، ما في مشكلة. انا اعطي راتب زيادة، ما في مشكلة. انا اعطي هدية، انا اعطي في. طيب، كلام هنا. او تاں تنخواہ 50، 40 زیادہ ݙے، 100 آکھسے، 150 آکھسے۔ والله، والله، والله۔ غیرت ہے، اللہ تیرا ایک ایمان جا ہتھ ݙیوے۔ وانا في احساس، والله پاكستاني كله مسكين. مسكين۔ انا احساس۔ انت ما في روح باكستان. انا شغل كثير هنا۔ مسكين۔ طيب، خلي، خلي، قوم يا ولد، شغل، اشتغل، قل. او کم کر، مہربانی ݙے۔ کم کر۔ کم کر۔ السلام عليكم يا كل الافراد بالباكستاني. والله باكستان مية مية. انا فكر. كل الأفراد باكستاني رجال مية مية. مية مية رجال. والله أنا أسوي إحساس. ما في، أنا حقق في أعمال، أنا زي ولد. أنا حقق أعمال زي ولد. أنا فكر باكستان في كل الأفراد، أنا معلوم في كله، يعني ما في فلوس، ما في غدا، ما في شيء ولا شيء. أنا فكر ما في رو، أنا سوي دور رزق، إن شاء الله آتي رزق. سوي كلام يا ولد. جی دوستو، السلام علیکم۔ تساں اے سارا خاکہ ݙٹھے وے کہ ساݙے علاقے دے، ساݙے وسیب دے غریب تے مسکین لوگ ٻکریاں ویچ تے، مال ویچ تے، حتیٰ کہ سود تے پیسے چا کے اور ڳاہݨے زیور ویچ کے غیر ملک ویندن، اتھاں ونڄ کے پھنڈر بݨ کے کم نہیں کریندے۔ جیڑھے دوست غیر ملک آؤ اور آؤ اپݨا کم کرو، مرد بݨ کے کم کرو۔ پچھوں پاکستان دے حالات وی تساں ݙٹھی اندو، تساں سود تے پیسہ چا کے اندو، تساں ٻکریاں ویچ کے اندو، تساں ڳاہݨے ویچ کے اندو، اتھاں آ کے تساں پھنڈر تھی ویندو۔ پہلے سوچو، اگر تساں ایہو 2، 4 لکھ جیڑھا تہاݙے کنے ہے، اتھائیں چھولیاں دی ریڑھی لاؤ، پکوڑے لاؤ، کوئی ٻیا کم کرو، لیکن اپݨا پاکستان ٻہوں سوہݨا ملک ہے اور کرݨ والا بندہ کر سڳدے۔ تے اساں امید کروں اے سارا خاکہ تہاکوں اڄ دا ٻہوں چنڳا لڳا ہوسی۔ چنڳے لڳݨ دے نال ساݙے چینل کوں سبسکرائب کریسو، کمنٹ کریسو، شیئر کریسو، لائک کریسو، نال اپݨیاں محبتاں ونڈیندے رہسو۔ شکریہ۔